No shot, no gimmick, no gimme look. No playing, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. Black suit, black tie with a slow song. درود با شما دوستان گرامی. دو روزی بازی‌های هشتگ‌نهایی لیگ چمپیون‌ها برای ما و شما بسیار هم بازی‌های جالب رو پیشکش کردند و پیش از همه این وخوری پاریس سن ژرمن با رئال بود که با پیروزی دسته پی اس جی با حساب 1-0 به انجام رسید. پیش از همه بازیگر جوان 22 ساله که حالا تقدیرش در دسته رئال مادرید خواهد بود و یا میگذرد یا که نه، کلیان امباپه توانست که در این وخوری درخشد و نسبت به مسی و دیگر بازیگرانی که اینجا حضور داشتند برتر باشد. در حقیقت او خواست توپ به دروازه کورتوا زند که در یادها باقی ماند و کوشش اولش از زیر پای یا از بین پایهای کورتوا توپ را به دروازه رئال فرستادن میسر نشد، اما در پایان بازی او توانست که این عمل را به پایان رساند و پی اس جی را به بازی‌های من بعد برد. از همه عجیب آن است که امباپه با دسته رئال مادرید میگذرد یا نه معلوم نیست، اما متخصصان به او دستور میدهند که در یک جایگی با مسی و همچنین با نیمار بازی او باز هم شهامتش بیشتر خواهد شد و باید پاریس سن ژرمن را ترک نکند. اما این مسئله بعد از انجام موسم سال 2021 و 22 به پایان خواهد رسید و خواهیم دید که امباپه در پاریس سن ژرمن باقی میماند و یا خود در رئال مادرید. در بازی دیگری که منچستر سیتی در سفر در برابر اسپورتینگ داشت، این علاقه نتیجهش معلوم بود و این وخوری با حساب بزرگ 5-0 به پایان رسید. در این برابر همین را گفتن ممکن است که وخوری بین دسته‌های زالسبورگ و باواریا از بهترین بازی‌های بودند که زالسبورگ توانست در نزد کلوبی که خیلی هم در جهان معاصر جایش معلوم است بالاتر رود و بازی را مساوی انجام دهد. نتیجه این بازی در بازی برگشت چگونه می‌شود انتظار میشویم. نتیجه‌های خیلی جالب و زیبای زیاد ما شما رو انتظاری میکشد و پیش از همه این وخوری بین دسته‌های بارسلونا با ناپولی است که از بهترین ها محسوب می شود. در اینجا طور ما و شما خوب میدونیم بارسلونا از لیگ چمپیون ها به اینجا گذارش کرد و اما ناپولی باشد از لیگ اروپا در همین مدار بازی ها رو ادامه میدهد و این بازی هم پیشگویی نشونده است، ولی بارسلونا قدرتش نسبت به ناپولی بهتر بود و بهتر خواهد ماند. بارسلونا در گروه ای با دسته‌های باواریا، بنفیکا و دیناموی کیف شرکت کرده در مجموع جای سوم اشغال نمود و به لیگ اروپا روی یافت. در آغاز موسم لیگ چمپیون ها نتیجه تعجب‌آور نبود. بارسلونا در 6 بازی لیگ چمپیون ها 7 گل به دست آورده، 2 گل زد و هر دوی پیروزیش بر قهرمان اوکراین دیناموی کیف به حساب می رود. بارسلونا در 2 بازی از باواریا با نتیجه 3-0 یعنی 6-0 مغلوب شده، از بنفیکا هم با نتیجه 3-0 شکست خورد و در بازی برگشت نتیجه مساوی 0-0 را بر جای گذاشت. ناپولی در گروه اس در لیگ اروپا بازی کرده 10 امتیاز به دست آورد و اسپارتاک روسیه که در هر دو وخوری بین همدیگری مغلوب شده بود در جای دوم قرار گرفت. در مبارزه برای راه یافتن به پلی آف ایتالیایی ها از لستر انگلیا و لیگ لهستان پیش گذاشتند و در گروه از همه بیشتر گل زدند که با 15 عدد برابر بود. بارسلونا با ناپولی در ردیف بازی‌های جام اروپا با هم 5 وخوری انجام دادند که 3 تاش تجربوی و دوستانه و 2 تاش در بازی‌های لیگ چمپیون ها. در موسم سال 2020 ناپولی با بارسلونا در رقابت‌های 8-1 نهایی با هم قوه آزمودند و وخوری در ورزشگاه آرماندو مارادونا شهر نیاپل با نتیجه مسالمت‌آمیز 1-1 به پایان رسید و در بازی برگشت بارسلونا اینتر را 3-1 شکست داد. در 2 وخوری دوستانه هم بارسلونا پیروز گردیده است و 1 بازی مساوی به پایان رسیده است. از این به خلاصه آمده ممکن است که خاوی با شاگردانش از نگاه روحیوی یا روحانی یک قدر پیشتر می ایستند. زنیت سنت پترزبورگ در لیگ چمپیون های اروپا امروز با بتیس بازی میکند. از این بازی هم نتیجه های قناعت بخش و از زنیت امیدوار شدن ممکن است، هرچند لیگ برتر روسیه امروز در تنفس است
зенит тавонистааст ки чандин бозиҳои таҷрибавӣ барпо кунад ва дар онҳо ғолиб ояд. зенит мавсими футболи аврупоии худро дар марҳилаи гурӯҳии лиги чемпионҳо оғоз намуд ва дар як гурӯҳ бо челси, ювентус ва малмё қарор гирифт. ин даста тавонист бо 5 имтиёз бо пирӯзии ягона бар кӯли малмё ҷойи севумро ишғол кунад. бетис бошад дар марҳилаи гурӯҳии лиги аврупо дар муқобили байер ливеркузен, селтик ва ференцварош мавқеъ гирифт. бохӯрии ҳалқарандаи ин даста бо байер ливеркузен буд ки дар майдонаш бо ҳисоби 4-0 пирӯз гардид ва ба туфайли ин натиҷа бо ишғоли зинаи дуввум ва бозиҳои 8-1 ниҳоиро хат гирифт. зенит ва бетис ҳамагӣ як маротиба ҳамроз дар соли 2015 бо ҳам як дидори дӯстона анҷом доданд ва он бо пирӯзии русҳо хотима ёфт. ҳоло дар мавсими футболи Русия таътил аст ва зенит барои омодагии бозиҳои дӯстона барпо кард, вале набудани Сардор Озмун ки чанде пештар ба чемпионати Олмон интиқол ёфт, кӯмак карда наметавонад. дар ин сатҳ Артем Дзюба дар ҳолати хуби варзишӣ қарор дорад ва боварии Сергей Симак ба ӯ бештар мебошад. дастаи мунтахаби ҷавонони 20 солаи Тоҷикистон ки имрӯзҳо дарсҳои омӯзишиву таҷрибавии худро дар Туркия мегузаронад, бо роҳбари Аҳлиддин Турдиев боз як бозии дӯстонаи худро ин навбат бо дастаи Даниягӣ Фремат Амагер баргузор кард ва бо ҳисоби 2-1 пирӯз гардид. дар он голҳоро Асадбек Зиёзода ва ҳамчунин Абдулло Шарифов ба нишон расониданд. бозиҳои дигари дастаи мунтахаби ҷавонони Тоҷикистон дар пеш аст. No shot, no gimmick, no gimme look. No plan, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. Black suit, black tie with a slow song.